جیڑھا متکلم ہے، اوندی عظمت کتنی آ، تیکوں ݙسوں۔ هو اللہ، وہی اللہ، الذی لا الہ، وہی اللہ ہے جو، الذی، جو کہ لا الہ، کوئی مشکل کشا، حاجت روا، غیب دان، نفع نقصان دا مالک، بگڑی بݨاوݨ والا نہیں، موت حیات دا مالک نہیں، الا ہو، مگر صرف وہی اللہ، عالم الغیب والشہادہ۔ اللہ تے دعوے کی کہ عالم ہو، کیوں؟ وہ الہ، الہ اس ڳالھوں ہے جو چھپیاں چیزاں کوں ڄاݨݨ والا آپ ہے۔ الہ کیوں ہے؟ کیونکہ چھپیاں چیزاں کوں ڄاݨݨ والا وہ اللہ ہے پیا۔ والشہادۃ، اور ظاہری چیزوں کو بھی جاننے والا وہی ہے۔ هو الرحمن، وہ بڑا مہربان ہے۔ الرحیم، نہایت رحم کرنے والے۔ هو اللہ، اے آہدا ہے دعویٰ، دعویٰ توحید بالتاکید۔ هو اللہ، او لوگو، وہی اللہ۔ هو اللہ، او اللہ، او اللہ، الذی، او ذات ہے جو لا الہ، کوئی الہ نہیں ہے، کوئی مشکل کشا، حاجت روا، غیب دان، نفع نقصان دا مالک، کسی دے اختیار نہیں چلدے، الا ہو، مگر صرف اس اللہ دے اختیار چلدے۔ الملک القدوس، اوئے ݙوجھی علت ہے کہ او بادشاہ ہے القدوس، جو پاک ہے سب عیبوں سے، جو پاک ہے سب عیبوں سے، وہ قدوس پاک ہے، السلام وہ سب عیبوں سے بری ہے۔ عیبوں سے کیا ہے؟ بری ہے۔ المؤمن، امن دینے والا ہے۔ المہیمن، نگرانی، نگہبانی کرنے والا ہے ہر آفت کے آنے سے، آوݨ والی آفت کوں ہٹاوݨ والا ہے۔ العزیز، غالب ہے، آئی ہوئی آفت کوں ہٹانے والا ہے۔ الجبار، بڑا دباؤ والا ہے۔ المتکبر، اوئے بڑی بڑائی والا ہے پیا، خرابی کوں درست کر دینے والا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، صرف ہکو پاک ہے اللہ، شریکاں توں وی، برابریاں توں وی پاک ہے اللہ۔ کناں توں پاک ہے؟ عما یشرکون، عما، عن ما، عن ما، ان ہستیوں سے، دولے شاہ سے پاک، کانواں والی سرکار توں پاک، بابے عبدالقادر جیلانی توں پاک، شمس الحق بہاول توں پاک۔ او ڳل سمجھ آ ڳئی نے؟ ہاں، سرکاراں باہو سلطان توں پاک، شاہ حسین توں پاک، جیڑھے جیڑھے شریک رہندے نے اللہ نال، محمد پاک توں وی پاک، شریکت توں کے پاک۔ عما یشرکون، جن کو مشرک شریک کرتے ہیں۔ سبحان اللہ، اللہ پاک ہے پیا لوگ۔ هو اللہ الخالق، علت ثالث۔ او الہ کیوں؟ اس ڳالھوں کہ هو اللہ، هو اللہ الخالق، ہر چیز کوں پیدا کرݨ والا جو او ہے۔ ہر چیز کوں پیدا کرݨ والا جو اللہ آپ ہے۔ البارئ، ٹھیک ٹھیک بنانے والا ہے۔ البارئ، ٹھیک ٹھیک بنانے والا ہے۔ او ٹھیک ٹھیک نہیں بݨایا ہے؟ ہاں، ہر اعضا برابر رکھے نے۔ کیویں سوہݨا بݨائے سے، متھے دے اتے ہک کن چا لاویا، کیڑا کوڑا لڳیا پتہ۔ ایویں نہیں ہے؟ منہ ہووے اڳے، بندہ ہتھ ہووے نا اڳے تے منہ ہووے پچھوں، کیڑا گندا کوڑا لڳے۔ ہر ٹھیک ٹھیک بݨائس، ٹھمکا کے بݨائس۔ فرمایا، المصور، ہر جہاں المصور، صورتیں بنانے والا ہے، ہر چیز کو حکمت کے موافق بنانے والا ہے۔ البیان، لہ الاسماء الحسنی، اسی کے لیے نام اچھے اچھے۔ لہ الاسماء الحسنی، اسی کے لیے نام اچھے اچھے۔ کون سے نام؟ مشکل کشا، حاجت روا، غیب دان، نفع نقصان دا مالک، ہر جگہ تے حاضر ناظر، موت حیات دا مالک، سارے ناں ڈھکدے اسی کول ہیں۔ پیراں ݙتا، اللہ ݙیوایا، اے نہیں ڈھکدے۔ عبداللہ ڈھکدا ہے، عبدالرحمن ڈھکدا ہے۔ ہیں، ڳل سمجھ آ ڳئی نے؟ عبدالجبار، عبدالغفار، عبدالرحمن۔ ہیں، ڳل سمجھ آ ڳئی نے؟ اوئے، سارے ناں کیکوں سوہݨے لڳدے نے؟ اللہ کوں۔ جیڑھے ناں نال سݙو، مشکل کشا، توں ہی ساݙے حل کر ݙے۔ حاجت روا، غیب دان، توں ہی ساݙے مشکلاں حل کر ݙے۔ لہ الاسماء الحسنی، اسی کے لیے نام اچھے اچھے۔ او جنہاں کوں تساں ݙیندے، کیا ݙے کے مست قلندر، مست، دھپ تے مست کیڑھی بلا تھیندی؟ اے آہدے مست قلندر، ایکوں اتنا پتہ ہی نہیں لڳدا پیا میں ادب پیا کریناں یا بے ادبی پیا کریناں۔ سلوار والی سرکار، ہیں؟ ڳل سمجھ آ ڳئی نے؟ اے آہدا پیا میں وݙے ناں رکھدا پیاں۔ بابا کھلی، اے کیݙا پیارا ناں رکھے سئیں۔ بابا کھرلی، بابا منجو شاہ، بابا ننگے شاہ، بابا سرکار کانواں آلی، بابا سپے شاہ، بابا دولے شاہ، اے گجرات دے سارے میں ویکھے انہاں کوں۔ ہیں؟ سارے انہاں دے پنجاں پوڑاں اتھے ونڄ کے اساں ویکھ آندے ہاسے، بابے کانواں آلی سرکار ہے، بابا سپے شاہ کوں ویکھ کے آئے ہیں۔ ہیں بابا سپے شاہ، کانواں آلی سرکار، بابا اے کھلی، اے وی انہی ہے، اے بابا دولے شاہ، جتھے او معصوم ٻال جیڑھے منتاں مندن، ݙیندا تاں اللہ ہے، او آہدن پیر۔ او جیویں میں تہاکوں مسئلہ سمجھایا پہلے، پتر دھی ݙیندا کون ہے؟ اللہ۔ لیکن مشرکاں دے قبر توں تھی کے ݙیوݨی اللہ ہوندی ہے، اونویں اتفاقاً او برابری تھی ویندی، او سمجھیندے پیر سوہݨے ݙتے۔ اے منتاں من کے اتے دولے شاہ دے دربار تے ونڄ کے او معصوم ٻچہ جیڑھا ماں دا دودھ پیندے چھوٹا ونڄ کے ݙے آندن، او لوہے دی ہک بݨی ہوئی ہوندی ہے انہاں دی ٹوپی، جیڑھا ٻچے دے سر دے اتے چاڑھ ݙیندن۔ اگر او ٻچہ ہووے تاں اوکوں آہدن دولے شاہ دا چوہا، تے ہووے لڑکی تاں او چاڑھ ݙیندن، اوکوں آہدن دولے شاہ دی چوہی۔ او سر ایہو ݙیہدا رہندے، وجود ودھدا رہندے، کیونکہ ہوندے نا لوہے دا، تے او لوہے دا او کر ویندے قابو، ودھݨ ݙیندا نہیں، سر نہیں ودھدا تے وجود ودھدا ہے۔ وت اے پن ویندن تے وت کئی کئی ایہو جیہے ہوندن جیڑھے دولے شاہ چوہے دے کے کریندن، ہتھ اپݨے سر تے پئے پھرویندن۔ تے کئی ایہو جیہاں وی ݙٹھے سے میاں جیڑھے دولے شاہ دے چوہیاں کوں اپݨے وجود تے ہتھ کے کریندن، مرویندیاں پئے ہوندن، بھئی ٻال ڄمسی۔ اے قسمت ساݙی کھری ہوسی، اے انسان دی ہے، انہاں کوں ناں ݙتے ہوندے، اے اللہ والے۔ عقل تاں ہویا نہ، نہ مشرک اچ۔ ساݙا ہک ساݙے علاقے دے اندر ہک کملا ودے، فضلا کملا اوکوں آہدے۔ پتہ نہیں خدا ڄاݨدے ہݨ مر ڳیا یا جیندا ہے، میکوں پتہ کوئی نہیں اس ڳل دا۔ تے ہک ساݙے نال بندہ ٻیٹھا ہا، او ٹپا نہیں تے او بندہ ہا پڑھا لکھا ہویا تے کوئی دماغ انج خراب ہویا تو روڈ تے وی ونڄے نا کھلا بجا مارے، جے شے آ ونڄے نہیں ٹلدا۔ تے ڳالھیں مندے بد زبان اس قسم دے کردا کردا تے ساݙے نال ہک ٻیٹھا ہوئے ہا، اے ݙوجھا قبرو چٹ۔ تے آکھݨ لڳ پئے، ہوئے ہوئے، اللہ دا ولی آ ڳئے، اللہ، اساں کنوں اللہ دا ولی آ ڳئے؟ اساں ݙیکھوں تاں پروں روڈ نہ، او فضلا کملا بھڄدا آندا۔ آکھے، اے اللہ دے ولی ہن، پہنچ چلے سرکار۔ اچھا، اللہ صحیح ہے، اے چاہے اے چاچے کوں اللہ دا ولی بݨا، چاہے جیویں اے کوئی، آکھے، نہیں، نہیں، میں نہ بݨدا۔ اے حالت ہے انہاں دے عقل دی۔ جیکوں حرام حلال دی تمیز کوئی نہیں، جیندا عقل جا تے کوئی نہیں، اوکوں آہدن اللہ دا ولی۔ تے او اللہ دا ولی اپݨے سر توں ہتھ پھرواوݨ واسطے اوندے کول دعا کرے تے انہاں کوں آکھو، تساں اللہ دے ولی بݨو، تاں آہدے، نہیں، نہیں، ساکوں ہی اللہ دے ولی دی ضرورت ہے۔ ہݨ اے ݙساؤ، ایں عقل تے کے علاج کریس؟ اے دنیا دی حالت بݨ چکی ہے اڄ۔ تو فرمایا، لہ الاسماء الحسنیٰ، اس اللہ کے لیے نام اچھے، یسبح لہ ما فی السماوات والارض، پاکی بیان کرتے رہتے ہیں کہلاً یالاً، اسی کے لیے جو کچھ آسمانوں میں اور زمین میں۔ اے انساناں، توں وی پاکیاں بیان کیتے کر۔ ہو العزیز، اے کیڑے کوں ݙیکھ تے 5 فٹاں توں اپݨی قد کوں ݙیکھ۔ کیڑے کوں وی ݙیکھ، کیڑی وی کیندی پاکی بیان کریندی ہے؟ اللہ دی۔ تے توں 6 فٹ the پورا ترنگوڑ موٹا تازہ، توں قبر تے ڈھٹھا پئے، حیا تاں نہیں آیا تیکوں؟ ہیں؟ توں کیڑی کوں ݙیکھ تے اپݨا جثہ وی ویکھ، کیڑے کوں وی ویکھ تے اپݨا قد بت وی ویکھ۔ حیا تاں نہیں وی آندا؟ زمین اسمان وچ کوئی ایسی چیز نہیں جیڑھا میکوں پاکاں شریکاں توں پاک بیان نہ کریندی ہووے۔ تے توں چنڳا بھلا ایݙا بھڄ بھڄدا کݙدا ہٹا گٹا موٹا تازہ تے وت آہدے بابا توں نہ ݙیوے تاں ہور کون ݙیسی؟ دور بے ایمان۔ ٻݙ مر۔ او فرمایا ہر چیز میری پاکی بیان کیتی ہے۔ اوئے انسان، توں وی پاکی، کوتاہیاں کریندا کھڑے تاں توں کریندا کھڑے۔ فرمایا ہو العزیز، وہی اللہ زبردست ہے، الحکیم حکمت والا ہے۔